بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویورز، میں عتیق الرحمان اور تساں تکی رہے ہو اپنا فیملی یوٹیوب چینل کشمیر ولاگ۔ امید کرنا ٹھیک ٹھاک ہوسو، خیریت نال ہوسو اور اللہ پاک نے حفظ و امان وچ ہوسو۔ اج تساں نی خدمت وچ ایک بڑا پیارا تے بڑا خوبصورت علاقہ کنی تے حاضر ہاں۔ اے علاقہ ضلع کوٹلی نے اندر آئی رہیا۔ اگے چلساں اساں وی اس علاقے نے اندر جلی تے تساں کی اس علاقے نے خوبصورت شاٹ دسنے آں۔ باقی اے نیچے ماشاءاللہ اے جیڑا کوٹلی نا ڈیم ہے، چھوٹا بڑالی نا ڈیم، اے آ، اس نے اپنے پل لگا ہوا ماشاءاللہ، خوبصورت اس پل ہے اپنے نکلی۔ اگے اے پہاڑاں نے اندر اساں ایک گراں آ جس کی اج کوریج کری رہے ہاں۔ تے اساں اس علاقے کی کوریج کرساں، اس علاقے نے اندر ماشاءاللہ کافی خوبصورت جگہ ہیاں۔ اگے چلی تساں کی بھی دسنے آں۔ باقی جتنے بھی بھیناں بھرا اساں نے چینل پر پہلی دفعہ آئے، چینل کی نال لازمی سبسکرائب کرو اور بیل آئیکن کی بھی پریس کرو تاکہ جتنے لیٹسٹ ویڈیو ہون انہاں نا نوٹیفیکیشن تساں تک پہنچی جائے۔ تاں ہن آئی جاؤ اساں جلنے آں۔ اج نی اس ویڈیو نی ریکویسٹ کرنے پے اساں چوہدری محمد رزاق صاحب یو کے لٹن سوں اور انہاں نے دوسرے بھائی چوہدری سعید صاحب، چوہدری امجد صاحب، چوہدری عباس صاحب اور نال انہاں نے چوہدری رفاقت صاحب۔ انہاں سبھاں دوستاں نی ریکویسٹ پر اج اساں بنائی رہے ہاں سنوٹ ڈونگی نی ویڈیو۔ انشاءاللہ تساں ضرور پسند ایسی۔ ماشاءاللہ علاقہ بھی بڑا خوبصورت آ۔ لاسٹ تک تساں ویڈیو ضرور تکنی ہے اور اساں انہاں نا بھی شکریہ ادا کرنے آں کہ انہاں اساں اپنے علاقے نے اندر انوائٹ کیتا۔ سوچیا نہ دل لان توں پہلاں، اپنا آپ گوان توں پہلاں۔ سوچیا نہ دل لان توں پہلاں، اپنا آپ گوان توں پہلاں۔ اسی تے سمجھے دل لا کے، نہ سمجھے دل لا کے دل تے اڑے رہے۔ او موسم وانگوں بدل گئے جی، اسی رکھاں وانگوں کھڑے رہے۔ او موسم وانگوں بدل گئے جی، اسی رکھاں وانگوں کھڑے رہے۔ ساڈے دل دیاں کچیاں کندھاں توں چاہ بن بن کلر کردے رہے۔ ساڈے دل دیاں کچیاں کندھاں توں چاہ بن بن کلر کردے رہے۔ کوئی گاہک نہ ملیا انہاں دا، لے گلیوں گلیے پھردے رہے۔ ککھاں وانگوں رل گئے ہائے، ککھاں وانگوں رل گئے، سولی چڑھے رہے۔ او موسم وانگوں جی دوستو، اساں ماشاءاللہ اتھے تھوڑے جے اپر آئے آں، اساں اگے ڈونگی سنوٹ جلنا آں۔ تے یقین کرو، اے نیچے اساں کی بڑے خوبصورت منظر تکنے نظر آئے۔ اور اس سائیڈ پر ماشاءاللہ بڑے پیارے، میں تساں کی کچھ بیک کیمرے پر بھی دساں۔ نیچے اساں کی اس سائیڈ پر کوٹلی نا بھی بڑا پیارا ویو، اس سائیڈ، سوری، اس سائیڈ پر نظر اچھنا پیا۔ تے اج اساں اگے جلنے آں، تساں کی نال نال جلنے آں، رستے نے خوبصورت منظر دساں۔ ویڈیو کی سکپ نہیں کرنا، ویڈیو کی لاسٹ تک ضرور تکنا۔ جگ باز زمانے دا سی او، میرے نالوں کر گیا انج ٹھگیاں۔ جگ باز زمانے۔ اگے تھوڑا سفر کری تے اپر آئے آں، ماشاءاللہ گراں تے اگے ہے بڑا خوبصورت۔ اتھے ایک انہاں نی بڑی پیاری، بڑی خوبصورت اتھے مسجد بنتی وی۔ میں آخیا کہ اساں ویسے تساں کی علاقے وی دسنے آں، کوٹھیاں وی دسنے آں، تے اے اللہ نا اتنا پیارا خوبصورت گھر آ اس سائیڈ پر۔ اے وی تساں کی اگے چلی تے تھوڑے اندروں وی دسنے آں، تھوڑے اس نے ڈرون شاٹ وی اساں گھنساں۔ تے اندروں اے بڑی پیاری بنتی وی، اساں اندر چلنے آں۔ تساں میں بیک کیمرے پر دسنا۔ اساں اس وقت اندر داخل ہوئے آں تے ماشاءاللہ اس نا صحن تکی سکنے ہو۔ ماشاءاللہ بڑی پیاری ہے۔ اس سائیڈ پر ماشاءاللہ تکی سکنے ہو۔ بڑی خوبصورت مسجد اندروں تیار ہوئی ہوئی۔ اندروں تساں کی مسجد دسی ہے، ماشاءاللہ پیاری خوبصورت ہے، اس طرح تے باہروں وی ماشاءاللہ بڑی خوبصورت ہے۔ اور جس لوکیشن پر ہی ماشاءاللہ او بڑی پیاری لوکیشن ہے اس نی۔ اساں کچھ اس نے ڈرون شاٹ بنائے، او تساں تکو۔ اگے پھر تساں کی اس نے نال اے جڑا گراں ہے، اتھے وی ماشاءاللہ بڑے خوبصورت گھر ہے، پہاڑاں نے درمیان وچ، کچھ پہاڑاں نے اپر، تے تساں او وی دساں اگے چلی تے آئی جاؤ۔ یہ نظارے، یہ سب موسم سہانے بعد میں آئے۔ یہ نظارے، یہ سب موسم سہانے بعد میں آئے۔ یہ نظارے۔ نال کنڈیاں دے، نال کنڈیاں دے بھریاں نے راہواں وے اللہ، پردیس نہ دسے وے، پردیس نہ دسے۔ نال کنڈیاں دے بھریاں نے راہواں وے اللہ، پردیس نہ دسے وے، پردیس نہ دسے۔ سچ آکھدیاں، سچ آکھدیاں بھیناں تے ماواں وے اللہ، پردیس نہ دسے وے، پردیس نہ دسے، پردیس نہ دسے وے، پردیس نہ دسے۔ چپ رہندے ہر ویلے اتھے کوٹھیاں دے بوہے۔ ہاں جی دوستو، تساں کی مسجد دسنے سوں بعد اساں اس ٹائم پہنچے ہاں رفاقت بھائی نے جا ماموں نے گھر آئے ہوئے ہاں، اور یقین کرو انہاں نے چھتا پر اساں اس لے جا پہنچے ہاں تے اے نیچے جڑے نا کوٹلی نے، یقین منسو کہ اتنا خوبصورت اتھوں ویو آ۔ جس طرح اساں تساں کی ساردا ویو پوائنٹ پر اساں نیچے اساں کوٹلی نا ویو کرانے رہے ہاں، اس طرح تے اتھوں وی ماشاءاللہ بڑے خوبصورت نظارے نظر اچھنے پے کوٹلی نے۔ بالخصوص اگر فیضان بھائی تساں جڑا مدرسہ آ کوٹلی نا، جناباں نا، او وی اسی تو بڑا خوبصورت نظر اچھنا پیا، اور پورا کوٹلی نا جڑا علاقہ ہے، او نظر اچھنا پیا اتھوں۔ تے ہن اساں تساں کی انہاں نے جڑے اتھا مکان بنتے ہوئے، انہاں نے ماموں جان نے اور انہاں نے آس پاس جتنے وی ہمسائے، اساں انہاں نی ڈرون شاٹ ویڈیو بنانے آں۔ پھر اس تو بعد اساں اگے چلساں، جس سائیڈ پر ڈونگی ہے، اے سنوٹ نا ایریا آ، تے ڈونگی اگلی سائیڈ پر ہے۔ تے اتھا جساں اساں اک نکا آیا، اس نکے اپروں پھر اساں اس ایریا نی کوریج کرنے آں۔ تے اس علاقے نے تے انہاں نے گھراں نے شاٹ تکو، ملنے آں ویڈیو تساں اگے۔ سو رب دی بھکھ تس لہہ گئی اے، او جداں پچھن بیمار کوں آئے او، اج اپنا گھر پیا بنگلہ ڈسدے، لکھ شکر دیدار کوں آئے او۔ میکوں ملن ضروری سمجھیا جے، یا کسے کم کار کوں آئے او۔ تہاکوں تکیاں غالب بچ پوسی، لے توڑ بہار کوں آئے او۔ اک گل تے ڈسا ماہیا، اے ماہیا، اک گل تے ڈسا ماہیا، وے ساڈی یاد آئی آ، یا بھل گئے راہ ماہیا، وے ساڈی یاد آئی آ، یا بھل گئے راہ ماہیا۔ کی دسیے یار زمانے کوں، کیویں ساڈی نبھدی پئی اے۔ اک حسرت یار چروکنی ہائی، جیڑی اجے نہ پوری تھئی اے۔ جیندی خاطر ساری دنیا دی اساں گل بدنامی لئی اے۔ اوہدی چنگی مندی یوسف سائیں، اساں اپنے دل تے سہی اے۔ کدی گل نال چوری چوری آندے سو، وے ذرا چن یاد کرو، جدوں چوری چوری آندے سو۔ اساں اگے آئے ہاں، ماشاءاللہ بڑا خوبصورت اے وچ نیچے ویوز تکنے آلے۔ اساں تساں کی کچھ اتھے نے ڈرون شاٹ دساں، اگے پھر اے جڑے نیچے اساں کچھ شاٹ بنائے، ٹھیک ہے۔ پھر اساں اگے جساں، اگے بھی ماشاءاللہ بڑا خوبصورت علاقہ ہے، پہاڑی نے اوپر ماشاءاللہ بڑے پیارے گھر ہے۔ اس تو بعد اگے پچھے نے نظارے جڑے اساں انشاءاللہ اس ویڈیو نے اندر کور کرنے ہاں۔ نال نال ویڈیو تساں لاسٹ تک ضرور تکو۔ سارے مک گئے نے چا میرے، نال مک گئیاں کھیڈ کھڈائیاں۔ سارے مک گئے نے چا میرے، نال مک گئیاں کھیڈ کھڈائیاں۔ سانوں وچ پردیساں دے جدوں گھر دیاں یاداں آئیاں، اکھ بھر جاندی ہنجواں نال تے دل تے لگدی اے اک ٹھیس۔ کدی کوئی آوے نہ پردیس، کدی کوئی آوے نہ پردیس، کدی کوئی آوے نہ پردیس، کدی کوئی آوے نہ پردیس۔ ڈالر پونڈ دے چاواں نے مینوں اپنا دیس بھلایا۔ 5 سال ہو گئے میں پردیسی گھر بار چھڈ کے آیا۔ ڈالر پونڈ دے چاواں نے مینوں اپنا دیس بھلایا۔ 5 سال ہو گئے میں پردیسی گھر بار چھڈ کے آیا۔ کی اپنے دیس دیاں باتاں، کدی عید کدی شب راتاں، اتھے دن دا پتہ نہیں لگدا اے، اتوں نکیاں نکیاں راتاں، نکیاں نکیاں راتاں۔ مطلب دی سب دنیا ایتھے، پیسے دی جے ریس، کدی کوئی آوے نہ۔ اس ٹائم اک اس نکی پر پہنچے ہاں جتھوں اساں کی ڈونگی تے سنوٹ، اے دو الگ الگ جگہاں۔ اساں تاں ویسے آخی ہونے ڈونگی سنوٹ، اے اس سائیڈ پر اساں نے ڈونگی ہے اور اس سائیڈ پر پہلے جڑا اساں تساں کچھ دسے شاٹ، او سنوٹ سی۔ تے اتھوں اساں نیچے ڈونگی نے وی کچھ شاٹ بناساں، اگے اساں ویڈیو بنائی وی ہے، پر اساں پھر وی بھائی نے ریکویسٹ پر اساں اس علاقے کی ایک دفعہ پھر اساں شوٹ کیتا ہے۔ ماشاءاللہ انتہائی خوبصورت آ۔ اس سائیڈ پر نیچے اساں کی بڑے خوبصورت ویو تکنے ملنے پے۔ نیچے بڑالی نا وی ماشاءاللہ بڑا خوبصورت علاقہ اساں کی نظر اچھنا پیا آ۔ جس طرح منگلا ڈیم آخنا کہ بڑالی جڑا ڈیم ہے او وی۔ تے ہن اساں تساں کی اس نے آس پاس نے جڑے ہور شاٹ دسنے آں، پھر تساں ملنے آں ویڈیو نے لاسٹ پر۔ اوہی مہکدی فضا اے، اوہی امبری گھٹا اے، اوہی پھلاں نال کھیڈدی تے چمدی ہوا اے۔ کجھ جچدا نہ سانوں جگ لگدا جی۔ جیہڑے ہوندے سی قریب بن بیٹھے او رقیب، جیہڑے ہوندے سی قریب بن بیٹھے او رقیب، کی اے کسے دا قصور آپو اپنے نصیب۔ ساڈے ہوندے سی قریب، بن بیٹھے او رقیب، جیہڑے ہوندے سی قریب، بن بیٹھے او رقیب۔ کی اے کسے دا قصور، آپو اپنے نصیب۔ کالر شالر ٹھیک ہے۔ ہاں جی دوستو، تساں کی اج اساں پوری مکمل ویڈیو دسی ڈونگی تے سنوٹ۔ اج سوں پہلے جیہڑی اساں ویڈیو بنائی سی، اک تقریباً 3 مہینے ہوئی گئے پہلے، او خالی ڈونگی نی سی، جس نے حاجی خان محمد صاحب نے اساں علاقے چ آئے سیاں، تو اس نے سنوٹ کوئی نہیں سا۔ ماشاءاللہ، اس نے کوئی شک نہیں کہ سنوٹ نا علاقہ خوبصورت نہیں، انتہائی پیارا۔ اور جیہڑی اس لوکیشن پر اے گھر ہے، یقین کرو نیچے انتہائی خوبصورت ویو اتھوں تکنے ملنے پے۔ انشاءاللہ اساں تساں تک مزے مزے نیاں ویڈیو کنی تے دوبارہ حاضر ہونے رہساں۔ اج اساں نال موجود سے رفاقت بھائی نے مامو جان، تے اساں نال اس وقت فیضان بھائی بھی موجود دے۔ تے اساں انہاں علاقے کی کور کری کندا۔ تے ہن انشاءاللہ اساں کسے ہور علاقے نا رخ کرساں۔ اگر تساں بھیناں بھراواں چ کوئی ویڈیو تکنا پیا، انہاں کی اساں نیاں ویڈیو پسند اچھنیاں، ویڈیو کی لائک شیئر بھی کری سکنے ہو۔ اور تساں بھی اس طریقے نیاں ویڈیو اپنے علاقے نیاں، اپنے گھر نیاں، اپنے اس طرح الے محلے نیاں ویڈیو بنوائی سکنے ہو۔ نمبر جیہڑا آ تساں سکرین نے اپر کونے وچ تکنے پے ہو، عتیق الرحمان لکھیا وا، تے نمبر تساں کی میں اک دفعہ پڑھی تے بھی سنائی ہونا، 0345 2723920۔ اے نمبر ہے، تساں رابطہ کرو، انشاءاللہ تساں نے بھی ویڈیو بنائی چھوڑساں۔ تے ہن اجازت تساں کولوں کنساں، دعا ہے کہ اللہ تعالیٰ تساں شاد اور آباد رکھن، دنیا اور آخرت دی تمام تر کامیابیاں دین، جتنے بھی تساں نے دکھ، درد، تکلیفاں ہی اللہ تعالیٰ تساں انہاں سوں جلد از جلد نجات عطا کرن۔ انشاءاللہ ایک نئی ویڈیو نال بہت جلد دوبارہ ملساں۔ اللہ سوہنے نے حوالے۔